السلام عليكم، شلونكم شباب؟ رجعنا لكم في فيديو جديد من Bounty Rush، وفيديو اليوم طبعا مختلف. لعب ال game online، okay، وبال iMac. جان نستخدم هاي ال joystick مال PlayStation. Oh holy shit. Okay guys، فلتوا فلتوا، عادي عادي عادي، تعالوا كلكم. Nice nice defense. Wow wow wow، no problem no problem. خلينا نرجع لهم باودين. طبعا اودين حاط له attack الا خرافي. نصعد فوق نحن العالم. بوم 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 بوم، طيرنا اثنين. حلو، راح تنتهي 5-0. Wow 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 wow، 5-0. حنشيت، نلحق نقتل واحد. لا، المفروض نبقى فوق ما ننزل. تعال تعال، حلو. كايدو تعال كايدو. لا منا منا. حلو حلو، شوفوا بس، شوفوا هاي الضربة، شوفوا. لا تعال تعال، حرامات والله، عبالة طايرين. Okay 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 okay، اخذ العلم. حلو حلو، فزنا فزنا. ياو ماتش حلو والله bro. Good job good job good job. اوتا اوتا، وينها اوتا؟ وين الماوس؟ حتى الماوس اختلف. اختلف شنو؟ اختفى. Okay nice والله، جاي نلعب احنا واقفين. Okay نلعب فد ماتش لاخ، بس ال damage مال اودن غير الا خرافي. هسه اشوفكم الميداليات اللي حاطهن. 5000 الدم، وال damage مالته 513 والدفاع. Okay شوفكم مال اللحية البيضاء ايش حاطي له. حاطي له دفاع و HP، بس اودن يعني مكثر له انا بال HP لان يفيد. Okay ونقول ماتش لاخ و let's go. طبعا اليوم الجو حلو، اول مرة اشوف ثلج. خل اشوفكم، اول مرة اشوف ثلج. Okay وشمس، ثلج وشمس، no problem no problem. Let's go. يحتاج لي stand، بس انا حاط هاي الطبلة البيضة. هاي collection، Anime Slayer، Demon Slayer، ناروتو، لوفي، One Piece. Let's go. Let's go. خريطنا عم تقدروا تشوفون. حلو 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 حلو. Leave it to me, get the grocer. لا راحت. طيرنا، خلينا ننزل لهم باودن، ما يخالف ما يخالف. بوم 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 بوم. تعال شانس، شوف ال damage. منو راح يجي بعد؟ يلا مو مشكلة مو مشكلة. تعال نزل الدفاع مالتنا. مو مشكلة، عندنا دم، لازم نقابل العلم. طلعنا ورا العلم. يلا يلا، ما لحقنا، شوية صعب التحكم. ويلي بعد damage مال كدولا. لا هذا شانس. بوم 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 بوم. العلم العلم العلم، اخذوا العلم اخذه. حلو حلو، رجع عنا. لا طب العلم. طيرنا والله، مشتعل الجو، ما نعرف منو راح يفوز. 30 ثانية. العلم العلم، شلبت؟ لا لا لا، حرامات. يلا مو مشكلة. الفريق قدامنا قوي. والله ما ادري منو الأدم. طناهم like. ايه اي شيء ماتهم، اعطيتهم like ومع اللي ادوا. عمي احنا ما عندنا يعني runner، هذا المفروض ما ينزل بال شو اسمه بكراكر ابد، يظل ينزل بس بروجر ويظل يجيب اعلان. يلا مو مشكله. Okay شباب، هذا كان فيديو اليوم، ان شاء الله نسوي لكم فيديوهات مختلفه عن ون بيس باونتي رش. Let's go, goodbye.